لكم سمعتي زي سلو انترتينمنت ديو لو بدما كم تستلمده حنتي حدا استخدتاني زانتا حيزلكم متشلغو إذا زانتا زيا ملو بملو لبول داويت زانتا خوينا فقراوي زانتا زحزلتيا እቲ ዛንታ ድማ መብዛሕትኡ ብቐረባ ካብ ዝተኸታተልኩም ካራክተርዝ መንጭኹን ናብ ሓቂ ዝቐረበ ዛንታ ኮይኑ ኣነ ብወገነይ እውን ብዙሕ ግዜ መጽናዕቲ ዝወስደሉ ዝነበርኩ ዝተፈላለየ ባህርያት ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ኣብቶም ዝደለኽዎም ካራክተራት እቴ ብዛንታ ኣዳሊልኩም ኣለኹ ክቡራት ሰማዕቲ ነዚ ዛንታ እዚ ክትፈትውዎ ድማ ልዑል ተስፋ ኣለኒ እዛ ዛንታ እዚኣ ንነዊሕ ክፋላት ትኸይድ ስለ ዝኾነት ዘተባብዕ ተኸታተልቲ ክትረክብ ድማ ሙሉእ ተስፋ እዩ كلكم سيتجمروا زلكم تخطات دما أبزلكم سوشيال ميديا انستغرام ديو فيسبوك تيك توك وزيتا كيدكم شركة قبرلان باستمقاركم كسر حلان اللابو بروخ مكتالي قبرلنا لو مين قدامك كفال حيزلكم ما تيلخو نقو ساعات حموشتي تسيو أبتعتي كبرتو خوينو كن ندي أبدأ زهرم زنبره بماي بناي معدو فيترو يريو نبره مدك أسيو كفلي بقطتا نبدأ زرقي كفوت بوتاس لزنبره ندي كسيلو أفيترو ناي معدو زعلب زنبره نتبت أب ماي ندارعي بتينا يوغحتا حساس برهان تزاني يتأمت ساعات ناي جم أخيلو كتس كمزلو يفلتيو كبيت قرن ماي نبدأ قس لزنبره كن تسيو كبقس لزي كل أبزل وقت أنه يوسينو أبعراتو خلوكن بزح حسابات السلاسلو نبسو كأتسأل مشت كدك أسنكلو أنتم بسا بروخليتي يقبرلكي نسخي زقبرك لي نمن موخ نقرلكي أمسكينو هاي زدك أسنيرو كأتسألي نقوخ تسئن كلو دما كدمن دحرن تقلوت مس نبسو عمي قول الزبي زقبر زنكف انتهاليوون نقوي نبسو زنكف أبزا وقحتا دما بزح زنكف سلازنبرو نمنتاي كمز زي قبركي نمنتاي كستو خمزز بلكين دبله نغفيتاتو وحزه ماي سلاز قدفو دروس عشدشون كوينو سلازنبراي كتما كبره جمره كابعرات تسيو شبت كيرو أم مدربيات تمركيخو نمرك أسي تركيفو أو فتاري كل عالم كمتي بروخ ليت زحدر كاني بروخ محلتو علاني انتاي زبلعو انتاي السيتي تبلاني أب قدم السبات مقوس هابني فتوتي مبر تسألأتي كبكبابي يرحق اللي حسب لبي هزمر اللي كمتين سبات حدا قلوم تبلني نسخون كيكاتاتي حدا قلي تصروي لبي هابني نبخاك قربون حكسني أمان مبر فلات أن زت أرات أرن كوينك واسا عقم كيت هبني أمين كتسألي زتسأليها تسألوتو وديو برادي اللي كيرون أبكشنا عتوه فريج كفيتو ستروفري وتسيو مسباننا حاويسو سموزي ساريحو كباب بلساتيو ماي حيزو كداونتو كايرو دما نابجم تبكسام يوناس يسبال ود إسران جعتن عمتيو بعودي كمبيوتر انجينيرين تمريغو أب حدا تكال دماني ايتي كيلا تقوتيرو يسرح يوناس أب كتما كامبالا لألشو منت عمت تغميتو أما جمرتان ناب كامبالا مسمتعي أما ينفحي تمهاراي كالاي عمت كالوس لزاق أرتعي زخون موياي نبرون متقيلو تمرت سلز جمري بتي زفوتون زفقرون عودة تمرت تمرقو أيدونغو ينون بحان تسفلت أقوال تبقى سرح رخيبو شعن سرح جمري يوناس أباب تامات سدراي توليد عبيو ناب سدتك أداماي زوات أنا يقز أمجن نسو سلز نبري بدقاز تقورو خونة زحقوزو زخونة سبعي نبرون ولادي أجن بقت علي كاب إرترا دايو يكبر حلف يلون جنزب يسدلو ممهاريو ملؤ بملؤ بتا أب إرترا زنبرة السدرا بيتي تخفيلو تحرس رح مجمارو جن بتنزر خبن زنبرة دومس تمسكنيلو تتنكي قندا تتقميز نبر يوناس بديسبلين زعبيتو جزو أيقدعان عدميون جزيون بزق بعض تقام أزيو تحوتن لأمن منسايو أخبار السب بزح زي زارب كزارب انت قوينو دما مس قربو سب تراي وحود انقلات انقلات تتقمو بتتحوت دمتو إلا زبن حسابات الله وطن بزحات سبات بتحلف يلزر أزنبري عتق زبالي بارياتو كقربو أي تبابعون بزح جزي بينو كوف ناي مبال لمدز نبور يوناس زيد اللي ززاربو السبون انتصار بارو زخيد أزيو أسنباد ملسي بمهاب أسنباد السب كخوين كيليو بسرح زقربوم سباتون نتزر يوم باري مركز بمقبار أزيو حدقنيان زسكفن سب مخاني علولولو نتي سبات زبلو وزرا قدون تعبتنيان زمسلو سقطقو مسكري خونهم
ገለ ቅርብ ኢሎም ዝፈልጥዎን ሰባት ኣዝዩ ጥዑም ሰብ ኢሎም ክካትዕሉን ከለዉ ገለ ብርሑቕ ዝፈልጥዎን ብወረ እውን ብዛዕባኡ ዝሰምዑን ግን ኣንጻሩ ዝኸይድ ዘረባታት ይነዝሕሉ በቲ ቐጻሊ ኣብ ቲክቶክ ዝሰደዎ ቪድዮታት ብዙሕ ሰብ ዝፈልጦ ክኸውን ከሎ ኣብ መንገዲ ኮነ ካልእ ኣጋጣሚታት ንዝላለይዎ ወይ እውን ንዝላለዮ ተኸታተልቱ ብዙሕ ክብሪ የብሉን ከምኡ ዝሕመ ንሱ ግን ስለ ዝሓፍር እምበር ትዕቢተኛ ስለ ዝኾነ ይኮነን እቲ ሓቀኛ ባህርያቱን ትሕትንኡን ለዋህ ምዃኑን ግን ንሱ ባዕሉ ስለ ዝምስክር ሰባት እንታይ ይብልዎ ተገዲሱ ኣይፈልጥን ዮናስ ካብ ጅም ተመሊሱ ቁርሲ በሊዑ ክዳውንቱ ቀይሩ ናብ ስርሑ ተመልሰ ስራሕ ልክዕ ሰዓት 9 ይዛቱ ኣብታ መዓልቲ ድማ 5 ደቂቕ ቀዲሙ ኣብ ኦፊስ ተረኺቡ ኣብቲ ትካል ብዘይካ ዋና ትካል ኣቶ ነጋሲ ንርአዮ ዝኾነ ሰራሕተኛ ቀዲሞ ይፈልጥን እዩ ምስ ነጋሲ ድማ ጽቡቕ ርክብ ስለ ዝነበሮ ጽቡቕ ሰላምታ ገይሮም ሓቢሮም ቡና ኣፍሊሖም ክሳብ ሰራሕተኛታት ዝመፁ ፍኹስ ዝበለ ዕላል ጀመሩ ሎምስ ከዓ እምበር ቀዲምካኒ ኣቶ ነጋሲ ኦፊስ ከኣተው ናብቲ ኮምፒተር ከፊቱ ድሮ ስርሑ ጀሚሩ ዝነበረ ዮናስ ኣላጊሶም እዮም ፍሽኽ እንዳበሉ ተዛሪቦሞ ኣብ ገለ ዳ ኣላጊስኩም ትኾኑ እምበር ንስኹም ዶ ትቕደሙ ኢኹም ብባህሪ ቅልጥፍ ኢሉ ዘይምልስ ዮናስ ብርግኣቱ ፍሽኽታ ስኒ ይመለሰሎም ኣብ ግዜ ንእስነተይ ክንዳኻን ከለኹ ከምዚ ንስኻ ሒዝካዮ ዘለኻ ዲስፕሊን ኣይነበረንን እንክርኤካ ኣዝየ ዝግረም ግና ድማ ዮናስ ወደይ ከም ወላዲ ክመኽረካ ናይ ኢንተርፕሬነር ርእሲ ክህልወካ ኣለዎ ከም ሰራሕተኛ ኮንካ ክትነብር ርእስኻ ከይተእምኖ ወና ንገለ ነገር ንምዃን እምበር ሰራሕተኛ ውንንቲ ክትከውን የብልካን ልባዊ ምኽርዮም ለጊሶምሉ ንሱ እውን ዝፈልጦ ሓቂ እዩ ተመክሮ ስራሕ ክገብር ቁሩብ ገንዘብ እውን ከዋህልል ስለ ዝደሊ እምበር ኣብቲ ዝነበሮ ስራሕ ኮነ ኣብ ካልእ ስራሕ ከም ሰራሕተኛ ተቖፂሩ ክነብር ድሌት ኣይነበሮን ወላዲኡ ብዛዕባ ስራሕን ኣሰራርሓን ክሓትዎን ከለዉ ዝምልሰሎም መልሲ ድማ ድሓንባባ ቅድሚ ተመክሮ ክገብር ስለ ዝደለኹ እምበር ኣብዚ ጣዕመኒ ክነግረካ እንዳበለ ዝምልሰሎም ነይሮም እዛ ናይ ንግሆ ምኽሪ ናይ ኣቶ ነጋሲ ድማ ኣብ ውሽጡ መሊሳ ሰረተት እንታይ ክትሰርሕ ትደሊ ዮናስ ወደይ መልሲ ዝደንጎዮም ኣቶ ነጋሲ ደኪሞም ፀቂጦም ሕቶ ቅረብሉ ኣነ ብዙሕ ክሰርሕ ደሊ ብዙሕ ናይ ስራሕ ሓሳባት እውን ኣለኒ ሓቂ ዘረባ ምስ ኮምፒተር ዝተኣሳሰር ስራሕ ክኾነለየ ዝደሊ ዓለምና ከም ዝትሪኦ ዘለኻ ሙሉእ ብሙሉእ ኣብ ቴክኖሎጂ እያ ዘላ ስለዚ ዘረቡ ኣቋሪፁ ንሱ እየ ዝደሊ ዘስምዕ ኣጠማምታ ናብ ኣቶ ነጋሲ ንርአዮ ገበረ ኣቶ ነጋሲ ብባህሪ ታንጃብል ቢዝነስ እዮም ዝኣምኑ እዚ ምስ ቴክኖሎጂ ዝኸይድ ስራሕ ገና ኣይኣመኑሉን ኣለዉ እቲ እንኮ ዲስፕሊን ዝፈሰሶም መንእሰይ ኣብ ስርሖም ካብ ዝመጽእ ኣብ ቴክኖሎጂ ናይቲ ስራሕ ዓብዪ ለውጢ ተገይሩ እዩ ነታ ናብ ወፃኢ ሃገር ሰዲዶም ዘምሃርዋ ጓሎም ዘንበሩላ ተስፋ እውን ኣይተመለሰሎምን ጓሎም ኣብ ምጽብባቕ ኣካላታን ኣብ ምዝንጋዕን እምበር ኣብ ናይ ስራሕ መንፈስ ኣይነበረትን እቲ ምስ ዮናስ ዝነበረ ዲስፕሊን ኣብ ጓሎም ክህልወሎም ዓብዪ ዓወት ከመዝግቡ እውን ዘይደልዩ ይኮኑን ኩሎም ደቆም ኣወዳት እዮም ነይሮም እታ ጓል ሓደራ ኢሎም ዝገልጽዋ ሕሳስ ልደ ጓሎም ጥራያ ምስኦም እምበር ንኹሎም ገንዘቦም ሂቦም ነናቶም ትካል ከፊቶምሎም እዮም ይኹን እምበር ካብ ውላዶም ሓደ እውን ኣይነበረን ናቶም ዝወሰደ ኩሎም ኣብ ዝነበሩላ ከተማ ኣዝዮም ረበሽቲ እዮም ኣስማቶም እውን ብብዙሕ ሕማቕ ዝጽዋዕ እዩ ነይሩ እዚ ድማ ነቶም ካብ ዝውለዱ ብሰነ ስርዓት ዓብዮም ደቆም ዘዕበዩ ኣቶ ነጋሲ ንርአዮ ማዓንጣ ክብዶም ይስሕርሮም ብኸምዮም ድማ ዝምነይዎ ውላድ ኣብ ስርሖም ዝነበረ ዮናስ ምዃኑ ከይሓብኡ ዝዛረቡ እቲ መንእሰይ ምስ ዝነበረ ቁመና መልክዕ ኮታስ ኩሉ ስነ ስርዓት ሪኦም ሰብኣይ ሕሳስ ልደ ጓሎም ክኾነሎም እሞ ሃገር ገር ዝብል ዳስ ገይሮም ኣመሪዖም ጽቡቕ ጓሎም ክሪኡ ዮናስ ኩሉ ዝደልዮ ኣማሊኦም ከም ወዶምን ሰብኣይ ጓሎምን ክኾነሎም ዝተመነዩ ኣንታ ዮናስ ወደይ ቅርብ ኢልና ስዕል ኢልና ከማን ኣይንፈልጥን ኣነ ሓቂ ዘረባ ኣዝየ ዝፈትወካ ሓዳር ገለሳ ኣለካ ዶ ሓዳር ከም ዘይብሉ ጽቡቕ ገይሮም ፈልጡ እዮም መጀመሪ ዘረባ ዝመረጽዋ እንኮ ሕቶ ግን ንሳ ጥራያ ነይራ ዮናስ ፍሽኽ ኢሉ ዳግማ ይጠመተ ቀጻሊ ምስ ዝቐርቦ ሰብ ክዛረብ እንከሎ ክሳዱ እንዳቕንዐ ፍሽኽ ዝብል ዮናስ ሸፋሽፍቲ ዓይኑን ንላዕልን ንታሕትን ስለ ዝምቀላ ፍሉይ ግርማየን ዝፈጥራሉ ነይረን ጻዕዳ ስናኑ ሓዊስካ ድማ ኩሉ ግዜ ፍሽኽ ክብል ትምነዮ ሰብ እዩ ሓዳር ደኣ ዘይብለይ እንታይ ትዛረብ ኣለኻ ሕራይ ኣፍቃሪት ከላትካ ዶ
الجباب بلوم حتتوا أتو نجاسي أفتعرف دي كل حساباتو كزوك أوز دلي مسلو بزح جزيك قريبهم كعللو يدلين يرميهم رزين ملأخس لزن بروجن ندفرتهم مقنعات يرخبون أفكاريتون يبلين حق زروا أفكاريت يبلكان كساب حجي جحمهم من دادرزو مزمازي أتأمتو كساب حجي كبلون كلو بزي منبارو حماق كم ستسمعهم زقلس توني نيرو انتقونا وشتقوم كن كبرو حمحم كهرم جميريهم انكو عباي هالوتو يمزولو نيرهم سئلة ناوهو أيوفركن مالت ولو ناينا براخان دي زغون زلو قلت فيديو كملس زيدا ليه ولا باري خوينو دونكي يزملس مفتان فتينه قندمان دي كنساما معي كالنا نفلاله وي معك أنا يا نبران ويدما معك أنا ينوركن بزحات والد ون أي تلالغون ناي كل كيزة في الشغتو مسؤين نبران إتا أبدي أرز قمت أجلات إذكال دما مسأتو نجاسين رأيو كتكمل لاي دلين أنا خنداخان كلكو كل تقول إيه وليدا نيرة ولادن دحدرو إذا حقو سكايا ناس ودي كتولد كتزمد يزلقا لك جزي خاون حجيو وطبق لكم زي حسبه يكونكن حتصير ملسي بودننا هوت ستتصحفت متصحفة يكونتن نسخات نبراز اللخيخة تتصحفا زبل أمنتو مستم عدما زدفو أزيوم بهلاوينن حيمانتاوينن زخونو أتو نكاسين رأيو كزتيلون ككاتعلون ايدلين وتأزبالي حساب سلازونن بزوح جزي مسبزحات سبات مردا يسانو يوم زخون السب كردعني كأني زبل مدمدم تاسلز جبرد ما تعففتي حساباتو مزخون السب شرك جبرهم تليتي يبلون أنت يا ناس ودي عبد السرحي كابتا أتودرو 3 عامات كير كاللغا مس ديفورا قوالي كنك تقرربو خونه كتحقاقوزو ريقكم هيفلتن بنتارو خمان انتاريخم مالتسي أنا خم قوالي متن كتقربكا كاباخا بزوح كتمهاري زجلي إذن عخاز لكا ديسيبلين أبقالي كهلو ولي إزمن يوناس ودي دفري لهم أبتعرف دي كبلوا زدلي يقال دب أبلوا أبقيت أوزن برس سمعت كريو دما أتكلم تأمدوا كيرير زبلا سمعتو رئيهم مسقوالهم كقرب دليت كم زيبلو كقمتو أي تتقمون أبتسرح بزوح زراخب قدايات اللوم لبز لبتو هايبوهم كسرحو قن رئيهم ما يفلطون قالهم تقبايا أزيوا شقاريهم زغوني يفلطيهم اتي أفيتهم زنبري تقليم بارلا زلبسه يوناس كاراباتا كتعراري مسرأيوو كزارب كملسن حساباتي اكب كم زلو فليتهم تتقبيو يوناس ودي تبلي يلندي قوالي تبقى لكم بزاحي تقراربنا أنا قنك قربا يدلي كل فابيلو نسكفت كعلي بعلو ملع اللوم اتي دليتا يوزبلو دليتو سلازخونا زي كونس نسوم أبقدميوخم اندابلو مو نسو كالك ملسلوم نتعبي سكفتهم مخنات كيكون يفرحو برافو زودي بزح جزي بزعباخا كتزارب سمعيها لخو نقر قوال تخور عالكا تخون مبر مفتاو ستفت وكعا تقدخا كيرس أخوه نقبلنا تاوين سرحتنياتات نايزتكال استعزاز عمكاين متين اللواندو لو من ديفورا كترخبكا تزارارو بيخم نسخاون حدا خفتهم مكينة زوصدو قبلنا تاوين من سياديخا سرحتنياتاتهم بفقر زحزو أتنقاسن رأيو كنقرولو زي حسبو سناي تقبارهم بعلم تقسلو أفتا معالتي يوناس مس ديفورا زقبرو ركبون كل نقر كفت أردمنيو 3 عامات ملو تقعي تزاريبهم زي تعوتو حجكن ملو بملو سبعي قوالهم نكخون زوصون مسيلهم ملو رفتي بزعبا قوالهم تأيقع للورفدو حراي كبرتها بلي أتو نقاسي كابز نبرو تسيو أمسكينو قرب دي عليلهم دما أتو نقاسي ناب أوفيسهم كدو يوناس أتو نقاسي كاب أوفيس مسوطو أب كدميو أب طاولا قلقل أفاد في إواز نبري موبايلو العلو أب لابتوبو دكيفو حانت سئلي كفيتو عم عديو كري أجمره إتا سئلي نهفكاريتو نبر سئليها أفكاريتو لمو مسؤ يلان مسكال سب جنالا سلازي أفكاريتي زبلا أمبر أفكاريتو كم زي كونتسي قدم نكيراتها نسايا إتا ناتي تايب زبلا زنبر ناردوس مسؤ فقري كم زي بلا نكيرا قريفاتو تمريحيا ناردوس ملكو ودي كم تفتو كتسالت نقرو نبرت
ተማሃራይ ኣብ ዝነበረሉ ግዜ ድማ ብዙሕ ግዜ ንመርዓ ተሓቶ መደባቱ ብንጹር ነጊሩ ክምርዖ ከም ዘይክእል ምስ ኣቕበጻ ድማ ከም ሓደ ከናብራ ዘይክእል ወዲ ኣቐሚጣት እያ ካልእ ብኩሉ ከናብራ ዝኽእል ወዲ ምስ ረኸበት ድማ ንዮናስ ገዲፋ ተመርዓወት መርዓኣ ብርሑቕ ኣብ ኢንስታግራም ርኢዎ 5 ወርሒ ተባኢሶም ተጣፊኦም ስለ ዝነበሩ ከምኡ ዓይነት ውሳነ ክትውስን እያ ዝብል ግምት ስለ ዘይነበሮ ድሕሪ መርዓኣ ንሓደ ዓመት ዝኣክል ውሽጡ ተጎዲኡን ኣብ ዘየድሊ ጉዳይ እውን ወዲቑ ነበረ ብዙሕ ግዜ ብብዙሕ መንገዲ ደው ኢላ እውን ክረኽባ ኣይከኣለን ጥርሻ ካብኡ ተሰዊራ እያ ኣብ ሓዳራ ካእትዋን ህይወታ ከበላሽወላን እውን ቅኑዕ ኮይኑ ስለ ዘይተሰምዖ ንሓቂ ተፋጢጡ ተቐቢሉ ካልእ ምንባር ክፈጥር ተበገሰ ንሓፂር ግዜ ተባላሽያቶ ዝነበረት ህይወቱ ኣሪሙ ድማ ናብ ትክክለኛ መንገዲ ተመሊሱ ምንባሩ ቀጸለ ዝኾነ ንፍቕሪ ኮነ ንሓዳር ክሓስብ እንከሎ ድማ ብልምዲ ኣብ ሞባይሉ ዘሎ ስእሊ ኣውፅኡ ዝርኦ ኣብ ከምዚ ሓሳብ ጥሒሉ እንከሎ እያ ድማ ማዕጾ ናይ ኦፊሱ ድምፂ ዝገበረ ክሳዱ ቅኒዑ ትኺሉ ምስ ጠመተ ድማ ዲቮራ ማዕጾ ከም ዘላ ሪኡ ክትኣቱ ምልክት ገበረላ ሃይ ኣሕፂራ ሰላምታ ሂባ ኮፍ በለት ዲቮራን ዮናስን ኩሉ ግዜ ሰላምቶም ካብ ሃይ ዝሓልፍ ኣይኮነን ዮናስ ባባ ነጊሩካ ይመስለኒ ሓደሽቲ መኪና ኣብ ዝትካልና መፂን ኣለዋ እዘን መካይን 3 እየን ንኡሙና ሰራሕተኛታት እየን ድማ ክወሃባ ካብዘን መካይን ድማ ኣቶ ኣለን ኣንድሩ ወይዘሮ ሮዚና ከምኡውን ንስኻ ክትወስድዎን ኢኹም ኣቶ ኣለን 12 ዓመት ከም እሙን ፋይናንስ ኮይኖም ኣብ ስራሕና ሰሪሖም ወይዘሮ ሮዚና ድማ 13 ዓመት ሙሉእ እምንቲ ሰክሬታሪ ኮይነን ሰሪሐን ነዚ ትካል ዘበርከትዎ ድማ ቀሊል ኣይኮነን ንስኻ 3 ዓመት ኢኻ ሰሪሕካ ብልክዕ እዚ ሽልማት ይግባእካ እዩ ኣይግባእካን ንጎኒ ገዲፍና ክትወስድ ምዃንካ ግን ተወሲንልካ ኣሎ ውሳነ ባባ ክቕይር ዝኽእል ሓይሊ የለን ኣነ ብወገነይ ግን ካልኦት ክወሃቡ ክተባብዑ ደስ ምበለኒ ንዓኻ እውን ዓይኒ ይኾነካ ይግባእኒ ኢልካ ተኣምን እውን ኣይመስለንን ቀዊሉ ዘረባኣ ክሰምዕ ዝጸንሐ ዮናስ ምስ ትብሎ ዝነበረት ከም ዝሰማማዕ ክፍልጣ ደለየ ጽቡቕ ልኺ ዲቮራ ኣነ እውን ቁምሪቶ እዩ ዘለኒ ምስ ኣበርክቶ ብዙሕ ሰራሕተኛታት ትካልኩም ዝወዳደራ ኣበርክቶ ኣለኒ ኢለ ይኣምንን እየ ሕጂ እውን መኪና ዘይረኸብኩ ኢለ ዝስማዓኒ ኮነ ዘስምዖ ዋላ ሓንቲ የብለይን እቲ ውሳነ ንዋናታት ናይዚ ትካል እዩ ዝምልከት ድላይኩም ክትውስኑ እውን ትኽእሉ ቃላቱ ተሪር እምበር ቃንኡን ኣብ ገጹ ዝነበረ ፍሽኽታን ግን ጥዑይ ስምዒት እዮም ዝነግሩ ነይሮም እሞ ዝትብሎ ዘለኻ ከም ዘለዎ ጽሒፈን ኣብ ባባ ከሕልፎ ፈቓደኛ ዲኻ እወ ፈቓደኛ እየ ቅድሚኡ ግን እቲ ንስኺ ዝበልክኒ እውን ጸሓፊዮ እሞ ኣነ ዝመለስ ኩልክ ምስ ጸሓፍኪ ክልቴና ንፍርም ኣይመስለክን እቲ ልክዕ ኣሰራርሓ ጽቡቕ ገይሩ ከም ዝርዳእ ኣፍለጣ ጸዋግ ገጻ መሊሱ ተጸወገ ቀዊላ ጠመተቶ ኣብ ገጹ ዝነበረ ክትርጉሞ ዘጸግማ ጽባቂኡ ድማ ደጊሑ ኣድነና ዲቮራ ኣብ ልዕሊ ዮናስ ዝነበራ ጽልኢ ቀንዲ ዝብገስ ብሓንቲ ጓል እዩ እታ ጓል ድማ ጋልሓትና እያ ዮናስ ኣዝማድ ምዃነን እውን ኣይፈልጥን ዝነበረ ብቐጻሊ ብቴሌፎን ምስ ኣይዕልል እዩ ጋልሓትና ኣብ ስርሖም ከም ዝሰርሕ ከይፈለጠት ንዲቮራ ብዛዕባ ዮናስ ተዕልላ ነበረት ኣብ ርሑቕ ዓዲ ስለ ተቐመጥ ቀጻሊ ብቴሌፎን ዝዛረብዎ ሓደ ብሓደ ቁጥር ኣቢላ ድማ ትነግራ ንሱ ከም ዘፍቅራን ንፍቕሪ ከም ዝሓታን እምበር እቲ ንሳ ሙሉእ መዓልትን ሙሉእ ለይትን ብዛዕባ ፍቕሪ ክትዛረቦን ክትልሙነን ትውዕል ዝነበረት ኣይትነግራን እያ በዚ ድማ ዲቮራ ሓደ ፎኪስ እዩ ብምባል ኣብ ርእሳ ስለ ዘስፈረቶ ብቐጻሊ ክትከቶን ከም ሓደ ፎኪስ ክትሓስብዎን ተገደደት በቲ ኾነ በቲ ንዲቮራ ግን እቲ ሓቂ ኮይኑ ዝተሰምዓ ነታ ኣዝያ ምልክዕቲ ጓል ሓትና ብፍቕሪ ከም ዝተሰነፈ ዮናስ ንሳ ናብ ቅድሚኡን ከላ ባሕሪ ሰጊሩ ብቴሌፎን ነታ ኸባይ ትጽብቕን ኢላ ተሓስባ ጓል ሓትና ኣብ ምፍቃሩ ድማ ቀጻሊ ይሕርቃን ቅጨም ጸላን ነበረ ብዙሕ ግዜ ጉድለት ክትረኽበሉ እሞ ሙሉእ ለይቲ ቴሌፎን ሒዝካ ክትዕልል እንዳሓደርካ ንትካልና ተሃስዮ ኣለኻ ኢላ ክተባርሮውን ትጸላእ ኣይኮነትን ንሱ ግን ሓንቲ ጌጋውን ወይከ ክትርከቦ ይከኣለትን ብዝኾነ ጽባሕ ናይ ምርኽኻብ መደብ ስለ ዘሎ ጸሊም ባላ ጌርካ ምጻእ እቲ ቪድዮ ፖስት ክንገብሮ ስለ ዝኾና ኣብ ትካልና ትሰርሑ ኩላኻትኩም ምዕሩጋት ምዃንኩም ክንርኢ እንደሊ ኢና ትእዛዝ ሂባቶ ወፀት ካብ ዕንቱ ክሳብ ትኽወል ቅጥምታት ዝጸንሐ ዮናስ ድማ ምስ ከደትሉ በቲ ኣጋጣሚ ከም ዝኾርዐ ከርኢ በይኑ ነፍሕፍሕ ክብል ጀመረ ካብ ኮፍ ኢሉ ዝነበረ ሴዳ ተሲኡ ናብ ኮረድየ ከይዱ ማይ ሒዙ ተመልሰ
أب أوفيس دما كولل كبل جمرة أتو أوفيس نحد الزراء بفيتروس تشفن سلز نبرة دما ديفورا أبز نبرة تو أوفيس كوين هكتا معدو نسون رأيا كرات سمعتي قدامي كفال زانتا كفكر دلي أبستزازي مالا كلا كفال أبز متزلسو من حزلكم كمتيك سابشعوغن سلام انتنا